تعليم جو پڙو آ. اڄ ڏوڪري جي ميلي ۾ مان هي بينر کڻي ۽ پمفليٽ کڻي ورهائي رهيو آهيان ته مهرباني ڪري پنهنجي ٻچڙن کي اسڪولن ۾ داخل ڪرايو، پنهنجي نياڻين کي اسڪولن ۾ داخل ڪرايو، مهرباني ڪري پنهنجي اسڪولن ۽ ٻچڙن کي، نياڻين کي ڏاج جي ڏاج جي ڏمر کان بهتر آ ته اسڪولن ۾ داخل ڪرايو، مهرباني ڪري پنهنجي ٻچڙن کي اسڪولن ۾ داخل ڪرايو، ويهو بابا ويهو پليز ويهو ويهو. مهرباني ڪري پنهنجي نياڻين کي اسڪولن ۾ داخل ڪرايو، پنهنجي ٻچڙن کي اسڪولن ۾ داخل ڪرايو، مهرباني ڪري پنهنجي ٻچڙن کي اسڪولن ۾ داخل ڪرايو، پنهنجي نياڻين کي تعليم ڏياريو، پنهنجي ٻچڙن کي اسڪولن ۾ داخل ڪرايو، پنهنجي ٻچڙن کي تعليم ۾ تعليم ڏياريو، پنهنجي ٻچڙن کي مهرباني ڪري اسڪولن ۾ داخل ڪرايو، پنهنجي ٻچڙن کي. مهرباني ڪري اسڪولن ۾ داخل ڪرايو. ويو بابا ويو ملهه ڏسو ملهه. مهرباني ڪري پنهنجي نياڻين کي اسڪولن ۾ داخل ڪرايو. پنهنجي ٻارڙن جي لاء ناهي. پنهنجي ٻچڙن کي اسڪولن ۾ داخل ڪرايو. پنهنجي نياڻين کي اسڪولن ۾ داخل ڪرايو. ڏاج جي ڏمر کان بهتر آ ته مهرباني ڪري. مهرباني ڪري پنهنجي نياڻين کي ڏاج جي ڏمر کان بهتر ته مهرباني ڪري انهن کي انهن کي اسڪولن ۾ داخل بابا ڇڏيو بابا ڇا آهي مسئلو هلو هلو بابا پنهنجي ٻچڙن کي اسڪولن ۾ داخل ڪرايو پنهنجي نياڻين کي تعليم ڏياريو پنهنجي ٻچڙن کي نياڻين کي ڏاج جي ڏمر کان بهتر ته تعليم جي زيور سان سينگاريو. ته انهي ۾ ئي ٻچڙن نياڻين جي ترقي آ، انهي ۾ ئي ٻچڙن جي جيڪا آهي ڪاميابي آ، انهي ۾ ئي ٻچڙن جي جيڪا آهي اها جيڪا آهي ڪاميابي آ ته مهرباني ڪري مهرباني ڪري پنهنجي ٻچڙن کي اسڪولن ۾ داخل ڪرايو پنهنجي ٻچڙن کي اسڪولن ۾ داخل چوان ٿو ويو علي پنڊا ٻچا ويو هوڏي توهان جي ڪم جو ناهي. پنهنجي ٻچڙن کي اسڪولن ۾ داخل ڪرايو پنهنجي ٻچڙن کي اسڪولن ۾ داخل ڪرايو پنهنجي نياڻين کي اسڪولن ۾ داخل ڪرايو پنهنجي ٻچڙن کي اسڪولن ۾ داخل ڪرايو پنهنجي ٻچڙن کي اسڪولن ۾ داخل ڪرايو پنهنجي نياڻين کي اسڪولن ۾ داخل ڪرايو پنهنجي ٻچڙن کي اسڪولن ۾ داخل ڪرايو پنهنجي نياڻين کي اسڪولن ۾ داخل ڪرايو ڏاڍ جي ڏمر کان بهتر آ ته اسڪولن ۾ داخل ڪرايو پنهنجي ٻچڙن کي ٻيو ويو هوڏي وري وڏن کي ڏيان. مهرباني ڪري پنهنجي ٻچڙن کي اسڪولن ۾ وڏيرن جي بنگلن کان بهتر آ ته اسڪولن جا دروازا ڏيکاريو. مهرباني ڪري هن قوم کي تعليم جي ضرورت آهي. تعليم سان ئي قوم کي اڳتي آڻي سگهجي ٿو. تعليم سان ئي قوم جي ترقي ٿي سگهي ٿي. سو مهرباني ڪري مان گذارش ٿو ڪيان سڄي سنڌي عوام کي ته خدا جي واسطي مهرباني ڪري. هن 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 قوم کي قانون تعليم جي ضرورت آهي هن قوم کي جيڪا هي قوم جيڪا آهي ان کي تعليم ڏياريو هي قوم هن قوم کي تعليم جي ضرورت آهي هن قوم کي هن قوم کي تعليم ڏيو، تعليم سان ئي قوم جي ترقي آ، تعليم سان ئي قوم کي بهتر بڻائي سگهجي ٿو، تعليم سان ئي جيڪو آهي تعليم سان ئي قوم کي مهرباني ڪري پنهنجي ٻچڙن کي پنهنجي نياڻين کي تعليم ڏياريو، تعليم سان ئي قوم جي ترقي آ، پنهنجي نياڻين کي ڏاڍ جي ڏمر کان بهتر آ ته علم جي زيور سان سينگاريو، پنهنجي ٻچڙن کي وڏيرن جي بنگلن کان بهتر آ ته مهرباني ڪري. انهن جا جيڪا اسڪولن جا دروازا ڏيکاريو، اسان جي ٻچن جي اسان جي قوم جي ترقي تعليم ۾ آ، هاري، ناري ۽ مزدور جي مٿان اهو وڏو فرض آ ته پنهنجي ٻچڙن کي تعليم ڏياري انهن کي آفيسر بڻائن، انهن کي نوڪريون مٿي نوڪريون ملن ۽ انهن ۾ خود اعتمادي پيدا ٿئي، ان جي ڪري مان ڏوڪري تعلقي جي عوام کي گذارش ٿو ڪيان ته مهرباني ڪري پنهنجي ٻچڙن کي ته مهرباني ڪري اسڪولن جا دروازا ڏيکاريو ۽ مهرباني ڪري پنهنجي نياڻين کي تعليم ڏيو. اڄ ڏوڪريء جي اڄ ڏوڪريء مان مان سڄي دنيا جي ماڻهن کي گذارش ٿو ڪيان ته ڏوڪريء مان هي مل تيار آهن مل به ڏيکار ٿورا ته مل تيار ٿا ٿين پيا مل تيار آهن ملن جي به رڪارڊنگ ڪنداسين. هي ملاکڙو جاري آهي سو مهرباني ڪري. سو ڏوڪريء مان سڄي دنيا جي سنڌين کي اهو ئي گذارش آهي ته اسان تعليم جي لاء ڪوشش ڪنداسين. اسان تعليم جي لاء آواز اٿارينداسين، اسان تعليم جي لاء گهر گهر گهٽي گهٽي ۾ وينداسين ۽ پڙهو ڏينداسين ۽ تعليم جي لاء تعليم جي اهميت کي اجاگر ڪنداسين. ان جي ڪري مهرباني ڪري پنهنجي ٻچڙن کي وڏيرن جي بنگلن کان بهتر آهي ته اسڪولن جا دروازا ڏيکاريو ۽ پنهنجي نياڻين کي ڏاج جي ڏمر کان بهتر آهي ته اسڪولن جي تعليم ڏياري ۽ تعليم جي زيور سان سينگاريو. Thank you very much.